السلام علیکم۔ واجہاں، لاتی بتر گوش دارے۔ سر گوں سنگا سر بیت، مازئی چہ گوشاں در بیت۔ سنگ اگہ چاتانی بنا ریزنت، کینگ چہ مردانی دلا کنزنت۔ 30 دنتان چہ در کیت، 30 مردم اشکنت۔ سگ ء اشتاپ گلڑ ء کول کاریت۔ سگ ء اشتاپ گلڑ ء کول کاریت۔ ساہ ء دیگ سک انت، چوشیں جاگہاں حق انت۔ سر سلامت بیت، سر سلامت بہ بیت، کلاہ باز انت۔ خیال واجہ عابد آسکانی صاحب، شاہ گپتار عابد آسکانی صاحب ء مضمون کتا، من کلاہ و منی کوش، من کلاہ و منی کوش۔ سکیں وشیں مضمونی ات۔ ما پاک واجہان یک پہ یک سلام برسی۔